بسم اللہ الرحمن الرحیم۔ میں محمد اسماعیل جھٻیل ٻولیندا پیاں، موضع عمر پور چوں۔ اے سیلاب دا ہے جیڑھا تفصیل نال اساں ٻولیندے پئے سے۔ اے سیلاب ہے جیڑھا، اے ٻہوں وݙا سیلاب ہے، ٻہوں وݙا سیلاب۔ جیویں سݨدے ہاسے، اے تاں ساکوں اے جیڑھا ہر ویلے موبائلیں دے وچ سݨدے ہیں جے بھی اے سیلاب وݙا ہے، وݙا ہے، جیڑھا ہݨ اکھیں نال ݙیہدے ٻیٹھے تے اے ساݙی سوچ کوں کم ٹپیا پئے۔ اے کچا پکا، پیر جھنڈا، راواں دی وستی اور کلیار وستی، وستی شیخاں دی، وستی پہوڑ، اے یکے ݙُٻے پئن، پاݨی دے وچ آئے پئن۔ جیڑھا پاݨی پروں گھارے دا چھٹا آندے، او پاݨی جیڑھے ویلے رل ڳیا، ساݙا ٻہوں مزید نقصان تھیسی، ٻہوں مزید نقصان تھیسی۔ ݙو پاݨی جیڑھے رل ڳئے، ساݙی سوچ کوں اے کم زیادہ ہے۔ مہربانی کرو، اساں ہیں ٹائم التجائی کریندے کھڑے ہیں جو بھی جیڑھا تاں ساݙے واسطے ہک کوئی ایہو جہاں سوچو جو بھی جیڑھے ساݙے جیڑھے اندروں ٻاہروں والے لوک ہن، او اندروں آئے پئن، اندروں والے شودے ٻہوں پریشان تھیندے پئن۔ ٻاہروں والے وی اندر آئے پئن، اندر والے اندر ہن۔ کوئی ہناں دے بارے وی متاں بن سن دے ٻاہروں اے جیڑھا تروڑن، ایندی مزید ساݙی التجائی ہے، جے ٻاہرلی بن نہ تروڑن، ایندی ساݙی التجائی ہے، اے ٻاہرلی بن کوئی نہ تروڑے۔ ایندے اتے تساں جیڑھی حکومت کوں التجائی ہے، مہربانی کریسو، جے ٻہوں نقصان تھی ڳیا، جے اندر جیڑھے ویلے اے بن ٹوٹا، اندر ٻہوں نقصان تھی ویسی۔ مزید جیڑھا ہک اے بجلی والا مسئلہ ہے، جیڑھا اندر پاݨی واسطے مسئلہ ہے ٻہوں۔ اڳے نلکے ہوندے ہن، انجن ہوندے ہن، او کوئی نہیں۔ ہݨ جیڑھا ہے پاݨی دا سلسلہ بغیر بجلی دے ٻیا کوئی گزارا کائنی ساݙا۔ مہربانی کریسو، التجائی ایہا ہے ساݙی، پاݨی والا بندوبست جیڑھا ہے، لائٹ والا، اے بند نہیں تھیوݨ ݙیوݨا۔ تے ٻاہرلی بن دا وی اپݨا ہے جیڑھا تاں ساݙے واسطے سوچو، کوئی انتظامیہ وی تاں آون، سکول ہن پئے، انتظامیہ تاں لازماً بھیجو۔